حضور دا میلاد جو مناؤں، فجر کوں آوے۔ جام صاحب، اے کیا کیتے وے؟ کیوں، کیا کیتے؟ ڄݨا نہیں، تمبو چا لائے وے، اے کٹا چا پکائے وے، چاول چا پکائے وے، پیسے تہاݙے ضائع تھی ڳئے۔ اے پیسے تساں کہیں بیوہ کوں چا ݙیو ہا۔ بیوہ، میں کہ تساں ایہا بیوہ کہیں رنڈڑ کوں چا ݙیو۔ واہ واہ، واہ۔ تہاݙی بیوہ میلاد دے ݙو دیگاں نال پرنی۔ نامرادو، 4 کروڑ دی دکاناں گھدے وے، اتھے تہاکوں بیوہ یاد نہیں۔ 60 لکھ دی تساں گھر بݨوائے، تہاکوں بیوہ یاد نہیں آئی۔ 50 لکھ دی تساں گݙی گھدی، تہاکوں بیوہ یاد۔ 4 لکھ دا تساں موبائل گھدی، تہاکوں، تہاݙی بیوہ پرنیندی میلاد والے ݙو دیگاں نال ہے۔ سبحان اللہ۔ ایکوں منافقت نہیں آہدے تے کیا آہدن؟ سݨو، اساں انہاں کوں آکھدوں نا، حضور اللہ دے نور ہن۔ نہیں، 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 حضور تو ہم جیسے ہیں۔ وہ ڈاکٹر ذاکر نائک ہے ودے، وہ کہتے ہیں، یہ اللہ کے نوروں میں سے ایک نور ہے، یہ اللہ کے خزانوں میں سے ایک خزانہ ہے۔ میں کہا، فرق نہیں ہوئے، تہاکوں ڈاکٹر ذاکر نائک اللہ دا نور لڳدے، اساں سنیاں نوں کل وی زہرا دا بابا نور لڳدا، اڄ وی زہرا دا بابا نور لڳدا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ ہتھ چا کے ٻولو، زور لا کے ٻولو۔ نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ میں آکھیا ڳالھ سݨ، میلاد والے دیگاں دے چھتا نہ تھیا کر۔ توں جیڑھے تیݙے بیوہ ہن ساکوں لسٹ ݙے، ساݙے کول بلاں رنڈڑ ودن۔ اساں تیݙی بیوہ کوں انہاں رنڈڑ نال پرنینے، تیݙی جان چھڑینے۔ نہ اڳلے سال تیݙی کوئی بیوہ ہوسی، نہ رولا ہوسی۔ توں ہی میلاد مناویں، صحیح میلاد۔ ٻولو، ٻولو، ٹھیک ہے نا؟ ڳالھ وارے دی آئی ہے۔ بھئی ہر سال میلاد دے پتر پرنائی، تیکوں بیوہ یاد نہیں آئی۔ تیݙی بیوہ پرنیندی میلاد دے ݙو دیگاں نال۔ ٹھیک ہے یار۔ حضور دے صحابہ نے، تیکوں کہیں آکھے حضور دے صحابہ نے؟ آ ساݙے نال ڳالھ کر، تیکوں ݙساؤں حضور دے صحابہ کیویں منائے۔